اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم اڄ اسان جو موضوع آهي مڪي جو جنت الموليٰ ۽ مڪي جون بازارون. جنت الموليٰ مڪي جو قبرستان آهي. جنت الموليٰ مڪي جو وڏي ۾ وڏو قبرستان آهي. جنت الحجون پڻ مڪي جو قبرستان آهي. ستر نبي مسجد حنيف ۾ مدفون ٿيل آهن. جبل نور مڪي عرفات ۾ واقع آهي. جبل رحمت مڪي جي ويجهو واقع آهي. مڪي جون بازارون. عرفات جي ويجهو ميلو لڳندو هو ۽ اتي ٽي بازارون عڪاظ، مجنه ۽ ذومجاز به قائم ڪندا هئا. عربن ۾ اسلام کان اڳ ۾ واپاري ميلا به لڳندا هئا. پهرين بازار عڪاظ، هيء بازار ذوالقعد مهيني جا 20 ڏينهن هلندي هئي. ٻي بازار مجنه، هيء بازار ذوالقعد مهيني جا 10 ڏينهن هلندي هئي. ٽين بازار ذومجاز، هيء بازار صرف ذوالحج مهيني جا ڪجهه ڏينهن لڳندي هئي ۽ پوء ماڻهو حج ادا ڪرڻ لاء هليا ويندا هئا. هي ميلا عڪاظه ۾ لڳندا هئا.